پر اهو زمانو جيڪو سورهيه بادشاهه جي مٿان امتحان جو دور هو ۽ جماعت جي مٿان به هو. سانگهڙ وارن کي ٻڌائڻ ائين آ جيئن سج کي آهينو ڏيکارڻ. ڇا جي ڪري ته سانگهڙ وارا ته سڀ کان وڌيڪ متاثر ٿيا. حقيقت ۾ جيڪڏهن ڪو حر تحريڪ ۾ وڏي کان وڏو ڪردار آ، حرن جو ضرور آ پر حرن سان گڏ سانگهڙ جو سڀ کان اهم آ. سانگهڙ ۾ اهي به ڪي اڃا ڪي چند ڪي پوڙها وڃي رهيا هوندا گهڻا ته ويچارا ويا هليا. پر منهنجا دوستو عزيزو ائين کڻي سمجهو ته مکڻ جي سيخ پچائڻي هئي. مکڻ جي سيخ جيڪڏهن ڪنهن پچائي ڏيکاري ته اها سورهيه بادشاهه جي غازين پچائي ڏيکاري، جنهن پنهنجي ته قرباني ڏني، پنهنجي ٻچن جي قرباني ڏنئي، پنهنجي درگاهه جي قرباني ڏنئي، پر منهنجا دوستو حرن جي قرباني ڏنئي، حرن کي خالي ڦاسيون ڪونه ڏنيون ويون. پر توهان جي تاريخ لکي ٿي، اوهان جا پراڻا ورق اٿلايون ٿا ته خبر پوي ٿي، اهي ماڻهو اڄ به زنده شاهد ويٺا آهن، جو فقيرن جا ڳوٺن جا ڳوٺ جلايا ويا، ايتري قدر جو جلايا ويا جو جيرا ماڻهو اندر باهه ۾ جلي ويا، گورکن ۽ گورن هن کي ٻاهر نه ڇڏيو، زنده مرد، مايون، ٻچا ٻار جلي ويا، پر هن جي زبان تان وري به ڀيڄ پاڳارا جو نعرو نڪرندو رهيو. پوئتي نه هٽيا، باطل سي دبني والي اي آسمان نهين هم، سو بار ڪر چڪا هي تو امتحان همارا. هي سج تمام پوڙهو آ. هن سج جي عمر تمام وڏي آ. هن روء زمين تي هن سج وڏا وڏا انقلاب ڏٺا. آدم عليه السلام کان وٺي ڪري اڄ تائين ڪروڙين انقلاب آيا. پر جي سج جي آڏو ڪي وڏا انقلاب آهن ته ٻه انقلاب هن. مان چوان ٿو مون کي چوڻ جو حق آ. ڪنگري کان ڪربلا تائين اوهان نظر ڪندؤ ته پهرو انقلاب جي سج ڏٺو ته ڪربلا جي ميدان ۾ ڏٺئي. جي ٻئي نمبر ۾ سج ڪو حيرت انگيز واقعو ڏٺو ته ڪنگري جو ڪوس ڏٺئي. دوستو عزيزو جماعت سڳوري. ڪٿي پير جو ڳوٺ درگاهه شريف ڪٿي برطانيا. ڪاٿي پير سائين جن کي وٺي ويا، جماعت جو هتي ڪو به سنڀالڻ وارو ڪو نه هو. ائين کڻي سمجهو ته ظاهري طرح هنن جي ڪمان ڪرڻ وارو ڪو نه هو، پر هن جماعت ۾ اهڙو روح ڦوڪيل هو، اڄ به اسان جا فقير چارڻا چوندا آهن ته پير سائين روضي ڌڻي رحمة الله عليه جو چوڻ آ ته هڪڙو فقير جنهن جاء تي آ ان سان ٻيو مان گڏ آهيان. جي ٻه منهنجا فقير گڏ آهن ته ٽيون ان سان گڏ مان آهيان. جي ٽي منهنجا فقير آهن ته چوٿون ان سان مان گڏ آهيان. اگرچ منهنجا ادا اسان کان روحاني رهبر ظاهر ۾ جدا ڪيو ويو هيو. اسان نڌڻڪا ڪونه هئاسون، ليڪن جماعت ان جي باوجود به ان جذبي سان لڙي رهي هئي جو جيڪڏهن اسان جو روحاني پيشوا شهيد ٿي چڪو هو، ان جا صاحبزادا برطانيا ۾ هيا، پر هر فقير جو اهو نظريو ته پير سائين اسان سان گڏ آ. ۽ انهي جذبي سان لڙي رهيا هئا، جنهن وطن کي آزاد ڪرائڻ لاء حرن قرباني ڏني، سورهيه شهيد قرباني ڏني، جماعت قرباني ڏني، اهو وطن ستيتاليهن ۾ آزاد پيو ٿئي، پر حر 52 تائين لوڙهن ۾ پيا. ستم ظريفي ته ڏسو، بي انصافي ته ڏسو، جن جي قربانين سان وطن آزاد ٿيو. جن جي ملڪيت، مال، ٻچا، ٻار، خاندان نذراني طور الله جي راهه ۾ قربان ٿي ويا، هن کي سبق ڏنو ويو هو، لا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولڪن لا تشعرون خبردار جيڪو الله جي راهه ۾ سر قربان ڪندو آهي تنهن کي مئو نه ڀانئجو، اهو مرڻ کان پوء به جيئرو هوندو آهي. مون کي هڪڙو عجيب غريب نقل ياد ايندو آ، خوش عجيب حيرت لڳندي آ، پير سائين تجر ڌڻي رحمة الله عليه جن جو اسم مبارڪ به سيد صبغت الله هو. سورهيه بادشاهه ٻيو صبغت الله شاهه. انا پير سائين سورهيه بادشاهه جي هم نام پير سائين تجر ڌڻي رحمة الله عليه لاڙ جي جماعت کي خط لکيو، جماعت جا فرد اچن، جهاد جي لاء تياري ڪرڻي آ. ٽنڊي باگي جي علائقي مان هڪڙو سيد ۽ هڪڙو ماڇي. درگاهه شريف تي تلوارون انهي زماني ۾ هيون، ٻڌي کڻي آيا. پير سائين سردار کي عرض ڪيائون، قبلا! توهان جي حڪم تي آيا آهيون، اوهان حڪم فرمايو هو جهاد جي لاء هي اسان جو سر قبول پوي. پاڻ فرمايائون، الله تعاليٰ توهان جو سر سلامت رکي، الله تعاليٰ اوهان جي جذبي جي ڪري توهان کي جنت ڏيندو. ڏسو سڀن آمين چئي نه؟ سٺي ڳالهه آ نه؟ ليڪن مان توهان جي خدمت ۾ عرض ڪيان هن ماڇي فقير ڪهڙو جواب ڏنو؟ الله اڪبر سونهري اکرن سان لکڻ جهڙو آ. پير سائين فرمايو الله توهان کي جنت ڏيندو. خوشي جهڙي ڳالهه آ جو مرشد دعا ڪري جنت ملي. پر ماڇي فقير ٿو چئي قبلا جنت بنت جي مون کي خبر ڪانهي ڪا مان ته تنهنجي حڪم تي آيو آهيان. پير سائين ڪوٽ ڌڻي بادشاهه رحمة الله عليه کي هڪڙي فقير چيو هو، ان جو نالو به مون کي ايندو آ، ان جي ذات جي به خبر آ، پر نالو به ڪونه ٿو ٻڌايان، ذات به ڪونه ٿو کڻان، متان ڪو مائٽ ويٺو هجيس. پير سائين کي چيائين، قبلا ميڪون دعا ڪر ته ميڪون جنت ملي. پير سائين سردار چيو، بابا هٿ کڻو، فقير لاء دعا گهرو. پير سائين هٿ ڪيا، چيس، جهل جهل. چي، ڪيون سائين؟ چيو، او قيامت والي جنت نه، فلاڻي مائي جنت ملي. کلو ٿا ڀلا ڇو؟ فقيرن جا ٽوپا هل نه پنهنجا. دوستو عرض ڪرڻ جو مقصد آ ته هي هڪڙو جذبو هو جيڪو جماعت جي اندر وڌو ويو ته سورهيه شهيد دنيا مان ظاهري طرح شهادت پائي ويو ان جا صاحبزادا سجادگان جيڪو ان جو صحيح جانشين اهو اسان کان هزارها ميل پري آ. پاڪستان 47 ۾ آزاد ٿي ويو. 52 تائين حر پوء به اندر لوڙهن ۾ قيد لڳا پيا آهن. اسان جا استاد سائين فرمائيندا ها ته جيڪي ليڊر ٽائيپ جا ماڻهو هئا جماعت جا ان کي هڪڙي لوڙهي ۾ مستقل طور نه رهائيندا ها. ڪڏهن سنجهوري، ڪڏهن نواب شاهه، ڪڏهن جوهي، ڪڏهن اوٻاوڙي واري پاسي مان ويس هڪڙي ته چيس هي حر ڪئين پي هتي به لوڙهو هو. مختلف جڳهن تي ان کي هلائيندا ها ته متان هڪڙي جڳهه تي هي ليڊر ٽائيپ جو ماڻهو آ. سائين فرمائن پيا ته مون کي نواب شاهه مان ڪڍي سڪرنڊ آندئون، سڪرنڊ مان ڪڍي مهينو رهائي جوهي موڪليئون، جوهيء منجهان اتي مڙئي ٻه مهينا مون کي لڳي ويا. سائين فرمائن پيا ته هاڻي مولوي جو ڪم ته بابا نماز پڙهائي، مسئلو ڏسي، ملفوظات پڙهي ٻڌائي، ٻيو مولوي ڇا ڪندو؟ ائين نه سائين؟ چي مان جماعت کي نقل ٻڌايان، ملفوظات جا مسئلا ٻڌايان، پنج وقت نماز پڙهايان، ذڪر فڪر ٿئي، فقير ڏاڍا خوش هجن. منهنجي لاء آرڊر آيا ته مولوي صاحب کي تون بدلي ڪيو، ميرپورخاص ڪڍوس. چي مون کي جو ڪڍيائون ته مان فقيرن کي چيو هاڻي فقيرو خدا حافظ هلون ٿا ته فقير پيا چون يار الله ڪري ته وري موٽي اچي. مون چيو مان دعا گهرو ته الله ڪري جان ڇٽي ڪري وري موٽي اچان.